إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك। जब आसमान फट जाएगा और जब सितारे झड़ पड़ेंगे और जब समुंदर बहा दिए जाएंगे और जब कब्रें कुरेदी जाएंगी